السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں ڳئے ہوئے سے کوئٹہ ہوٹل تے، کیونکہ جݙݨ دا میرا ایکسیڈنٹ تھئے تے میرے دوستیں دیاں بڑیاں مہربانیاں ہن۔ تے جتنا میں اپݨے دوستیں دی تعریف کراں اتنی کم ہے، جتنا انہاں دا شکریہ ادا کراں اتنا کم ہے، کیونکہ دوست میکوں گھروں چا ویندن، دعوت کھوا تے ول گھر پڄا ویندن۔ ہݨ اے دعوت ساکوں سردار اے ڈی فیصل ڈریشک صاحب ساکوں دعوت کھوائے نے۔ سویرے آئن، اساکوں گھروں چا ڳئن۔ گھروں چا ونڄݨ دے بعد اڳوں سلیم احمد گوپانگ صاحب کوں چاتے نے تے اساں ترے بندے کوئٹہ ہوٹل ڳئے سے اتھاں دعوت کھاوݨ، کیونکہ اے ڈی صاحب دی بڑی بڑی مہربانی ہے جو گھروں سویرے سویرے چا ڳئے تے پڄا وی ویندن۔ جیڑھا دوست وی چا ویندے، کیونکہ میں موٹر سائیکل چلاوݨ جوڳا کینی، تاں چا وی ویندن تے پڄا وی ویندن۔ میں انہیں دوستیں دا جتنا شکریہ ادا کراں کم ہے۔ اے اوکھے وقت اچ بھرا دے کٹھے رہ ڳئن تے انہیں دی بڑی بڑی مہربانی۔ انہیں سئیں ٻکرے دا کلو کوئی کڑھائی منگائی ہے 1 کلو دی، تے او اساں ترے بندے سے، ترے بندے سے کوئٹہ ہوٹل دے اتے ٻیٹھے سے۔ تے ماشاءاللہ کھاݨا ٻہوں اچھا لذیذ کھاݨا پکا پئے۔ تے تساں وی وزٹ کرو کوئٹہ ہوٹل، ٻہوں اچھا ہوٹل ہے۔ تے تساں مہربانی کرسو، ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو، کیونکہ آوݨ والی ویڈیو سب توں پہلے تساں نے پڄے۔